اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ شمئے صحافیانی کلانی باز شکریہ۔ حق دو تحریک سنگتانی باز مہربانی۔ ما ہمے گوادر کہ دھرنا چلگا ایں، مسئلہ چلگا ایں، اے صرف کست ایش گوادر مخلوق یا حق دو تحریک مسئلہ نہ، اے گوادر مخلوق، گورنمنٹ آف بلوچستان، بلوچستان عوام، مئے شمئے کلانی مسئلہ۔ تو اے مسئلہ اے وڑ نہ کہ خدا نخواستہ صوبائی حکومت اٹ درمی کنگ ءَ یا صوبائی حکومت ادا نیاتہ، ادا گپ نہ جتہ یا رابطہ نہ کتہ۔ ادا کست کمشنر صاحب کئیت گپے جاں، ڈی سی صاحب کئیت گپے جاں، مئے ایڈمنسٹریشن کئیت گپے جاں، آر کست مکمل طور ءَ صوبائی حکومت ءِ مینڈیٹ حاصل ایں۔ آ صوبائی حکومت ءِ تھرو کئیت ادا گپ جاں، ہما گپاں صوبائی حکومت ءَ را دا جاں، ما یک یک پوائنٹ ءَ پادا ننداں، سوچاں، ڈسکس کناں، شمئے علاقہ ءِ نمائندہ ادا نندوک باں، تو نی ما مرچی آتگاں وت کہ وت برواں، ادا سنگتاں گنداں، تو ادا مولانا صاحب ءَ منی خیال ءَ کمیٹی جوڑ کتہ، ہما کمیٹی ءَ کس اختیار داتہ کہ شما ہمے کمیٹی گپ جنے اور اے مسئلہانی چکا حکومت ءَ گوں گپ جنے۔ تو ما کمیٹی ءَ گوں تفصیلی نشتگاں، یک یک پوائنٹ ءَ ما گپ جتہ، یک یک پوائنٹ ءَ آن وتی مار پوہ کنگ کوشش کتہ، ما آنر پوہ کنگ کوشش کتہ۔ نین آن ءَ باز خوشگواریں ماحولے ءَ مئے مذاکرات بوتگ انت، باز جوانیں ماحولے ءَ، سنجیدہیں ماحولے ءَ مذاکرات بوتگ انت۔ نین کست آنی کہ ہر ڈیمانڈے چکا ما آنر ہر گپے جتہ، آ ہمے گپاں کست رونت کیبنٹ ءَ گوں ننداں، ہمیشان کست ڈسکس کناں، گڑا مزید ما کست دیما رویں۔ مذاکرات مطلب دگہ دورے بیت سر؟ مذاکرات ضرور یک دورے ضرور بیت کہ شک مخلوق جمع ایں، ایشانی کہ مسئلہ ایں، کمیٹی جوڑ بوتہ، مذاکرات تقریباً بوتگ، آن ہما گپانی سرا کہ مزید گپ۔ ہاں، سر، 60 روچ ہستیں، مطلب دھرنا جاری ایں۔ شمارا 60 روچ ءَ چی بعد نی یاد اتکا کہ اسے ہمے گپ من شروع ءَ شمار جک، ما 60 روچ ءَ چہ پد مارا یاد نیات، مارا اولی روچ ءَ یاد ات۔ ادا اگر کمشنر آتم، آ مئے صوبائی حکومت ءِ نمائندہ مینڈیٹ ءَ چات، آئر مئے حکومت، صوبائی حکومت، حکومت کیچ ادا گپ جن، ڈی سی کیت، میں اگر ادا کیت تو آ صوبائی حکومت دیم دیگیں، صوبائی حکومت کیت آئر گپ جن۔ ما انگت 60 چیچو ہستیں چی شما مطالبات، حق دو تحریک منتا مرچی یعنی کہ چیچو پیش رفت بیتا؟ اے مطالبات حق دو تحریک نے، اے کل مطالبات بلوچستان عوام، مخلوق عوام مسئلہ، ایش گپانی چکا ہرتام گپے کہ مئے مخلوق ءَ گوں ظلم بوتہ، ما وتی مخلوق ءَ گوں اوشتوک اوں، وتی مخلوق ءِ ہر مسئلہ، ہر پوائنٹ ءَ ما منوں۔ اچھا سر، سال ساری بھی ہمے مطالبات، ہمے تحریک بوتہ کہ نشتہ ننداکے داتا، پہ سالیا رند بھی ہمے مطالبات و ہمے ننداکا چو چیز گندے ایشپ ما پیشی ما لالا صاحب زیات تگن چار وزیر دا مذاکرات کتے، وزیر اعلیٰ آتے دا مذاکرات کتے، من آتگن مذاکرات کتے، ما چیزی سنگتانا ہمے گوشتہ کہ چیزی مطالبہ شمئے ہمے استنت کہ صوبائی حکومت ءِ، صوبائی حکومت ءِ ما کمیٹی آن کست ون بائی ون شو کتگ کہ ما صوبائی حکومت ءِ اختیار ءَ تا معاملات کانت، آن ءَ ما چے پیش رفت کتگ۔ چیزی مطالبات انچنین است کہ آیا فیڈرل انوالو ایں، چی مطالبات انچنین است کہ آپ سندھ گورنمنٹ اسٹیک ہولڈر ایں، چی مطالبات انچو استنت کہ آپ ایران اسٹیک ہولڈر ایں گوں ما، تو اے کل اسٹیک ہولڈر آنا ما شما ہواری ءَ رہوں وتی مسئلہ گپ جنوں اور وتی ڈیمانڈ آنانی دیما سر، پیش کنوں۔ سر پیرس مطالبہ پیشی ٹالرنگ تہا ماہیگی روشا ہنگت تک برجائیں کہ سال ساری بھی شما حکومت بلوچستان گوشتا ما اے معاملہ حل کناں، اے ٹالرنگ چیا حل آ ٹالرنگ مسئلہ پم کہ است کمیٹی ءَ گپ بوتا، آنم ایگری کتا کہ ضرور ایکشن بیتے۔ ضرور کمی بیشی بیتے۔ اگر آیا چی کمی بیشی است، کمشنر صاحب اور آرڈر دیگ بوتے، فوراً آیا توجہ۔ انی سر، لانگو صاحب، شمئے اگاں ان کیس مزید اگر ما کہ است ایشا فائنل سائیڈ ءَ رہوں، مزید گڑا ما شما رائے تفصیلی لانگو صاحب، اگاں ان کیس اگاں مذاکرات ناکام بیتا، خدا نخواستہ، گڑا شمئے مطلب حکومت ءِ نیکسٹ اسٹیپ چی بی، مطلب طاقت گمان استعمال بی؟ شر ایر بکنے کہ مذاکرات کامیاب با انشاءاللہ۔ انشاءاللہ۔